the universal competition for the Quran, Hafs Quran, 2 times. Takbir. Allahu Akbar. 2 times. The highest, the very strong one in Kuwait, right? And he was granted from the top Qari and Qari Hafiz, all right? 10th grade. Okay, 10th grade. So he's going to read with us, inshallah, a few minutes. Just pay attention. And if you ever imagine, you can memorize the Quran, you can have a nice tilawa, and Quran is the highest thing ever to have closer to Allah subhanahu wa ta'ala, to memorize Quran. Even if not all the Quran, a few is good, just good, 20 is good, 30 is good, but at least your attention and your conscious always say, I want to make hifz more, increase my hifz, and keep my hifz, not lose my hifz. So now with Sheikh Uday, inshallah. Adin Rahman. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد صدق الله رسوله الرؤيا بالحق. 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 لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون. آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون. لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم. آمنين محلقين رؤوسكم. آمنين محلقين رؤوسكم. لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين. لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين. آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون. فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا. فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا.
هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله. أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق. أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله. أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله. وكفى بالله شهيدا. وكفى بالله شهيدا. وكفى بالله شهيدا. صدق الله العظيم. تكبير. All right, Uday, can you read just Surah Hafs, only Hafs الضحى. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. تكبير. All right, Sheikh Adin Rahman. So Hafiz al-Quran is leading also the Salat in Ramadan, in the masjid. All right? Ramadan, yes. Taraweeh. And inshallah, you're going to see him come in a few nights in this center in Ramadan, inshallah, Taraweeh. All right? So we make dua for him.